المباراة فاتت مليحة bien، استقبال باهي تاع المباراة. فات ماتش مليح bien، تعادل، درنا تعادل 0-0. المهم الحمد لله فات à la bien، l'essentiel وربي ان شاء الله طلعوا وديما ترجي. طلعه الترجي، تفرجنا ماتش مليح، فات في اجواء مليحه، ونتمناو يطلعوا ان شاء الله وخلاص، وهذا ما كان. ان شاء الله نطلعوا الصواب، فريق ترجي قال هنا. وتحيا هنا. الحمد لله فات ماتش جميل، ما يساعدناش في زوز، لا يساعدنا في faveur الترجي، وشي فات partie بروح رياضيه، وديما يجيو في الدفاع معنا. السلام عليكم. المهم خويا، الحمد لله، حنا على المقابلة تاع اليوم، اول حاجة نشكروا الجمهور اللي جا ساندنا. المقابلة كنت شفتوها عدات في كيما نقولوا 90 دقيقة presque حنايا مدومينين على المقابله، ما حبيتش تخش عندنا les occasions، ما تسهلش ربي ما دخلتش. واش راح نقولوا، حنا ما نفشلوش، حنا مازلنا مكلاسيين مع الثلاثة الاولين. ربي ان شاء الله نزل المقابلات، ونشكروا الجمهور بزاف بزاف، نشكروا اللاعبين، نشكروا الصحافة اللي جات معنا. واش راح نقولوا، حنا ما نفشلوش، حنا بربي ان شاء الله مازال مشوار طويل. بارك الله فيك. عليكم خالتي، عجبني الماتش مليح كلش، ماتش عالمية. داروا X 0-0 قالمة faveur، لعقوبة طلع ال faveur.